السلام عليكم. بونجور. الوصفة تاع اليوم هي عبارة عن العسل اللي غنصوبو في الدار. La recette d'aujourd'hui est le miel fait maison. Les ingrédients sont 3 kg de sucre en poudre, 2 kg de lingots de sucre, un citron, une orange, 1 litre d'eau, une toile bien propre où on va mettre les éléments qui vont aromatiser ce miel et qui sont un bâton de cannelle, une cuillère à café de basilic séché, une cuillère à café d'armoise séchée, une cuillère à café d'origan séché, une cuillère à café de thym séché, un peu de menthe séchée, une bonne pincée de safran, une cuillère à café de thé séché, 6 graines de cardamome, 6 graines de clous de girofle, une cuillère à café de romarin séché. On aura aussi besoin d'un demi-kilo de miel, de bon miel, un verre d'eau de fleurs d'oranger de bonne qualité, une pointe de gomme arabique qui est la voici et qu'on a réduit en poudre avec un peu de sucre. On aura besoin d'un faisceau, une sorte de cocotte minute. بالنسبة للمقادير غتكون بحاجتنا 3 كيلو تاع السكر سنيدة، 2 كيلو تاع السكر طوب اولا قلب تاع السكر، واحد الحامضة، واحد الليمونة، لتر تاع الماء، وغتكون بحاجتنا واحد الخريقة تكون نقية، واحد الدريرة حياتي اللي غادي نديروها صريرة، نجمعوا فيها الاشياء اللي غتنسم لينا هاد العسل، واللي هي كالتالي: واحد العود القرفة، معلقة صغيرة الحبق يابس، معلقة صغيرة الشيح، معلقة صغيرة الزعتر يابس، معلقة صغيرة الزعترة يابس، شوية النعناع يابس اللي تيحب فليو يدير فليو، واحد قرصة مزيانة تاع الزعفران، معلقة صغيرة تاع عتاي يابس، 6 تاع الحبات الهيل، 6 الحبات القرنفل، معلقة صغيرة تاع اليازير يابس. هادشي بطبيعة الحال غادي نجمعوه في الكموسة. غادي يكون بحاجتنا واحد نص كيلو تاع العسل يكون مزيان، اختاروا النوع اللي بغيتو غير يكون مزيان، واحد كاس ولا 200 مليلتر نتاع الزهر يكون من النوع المزيان، واحد راس المعلقه نتاع المسكه الحره اللي هي هذه، واللي حنا دقيناها مع شويه السكر بطبيعه الحال تنديروها في واحد الاناء
وقت ما كان بحاجتنا به تناخدو القياس اللي حنا بغينا، حيت الا دقيناها بوحدها راها تتلصق، دونك خصنا ندكوها مع شويه السكر. وغتكون بحاجتنا واحد النوع، واحد الاناء اللي غادي نخدموا فيه هاد العسل. غنديروا في هاد الاناء السنيده تاعتنا وغادي نردوها على النار حتى تولي تتكرمل، يعني تتولي النوع تاعها قهوي. On va mettre donc le faitout, le sucre en poudre et on le met sur feu jusqu'à caramélisation. نستناو على الكراميل حتى يذوب مزيان. Attendre jusqu'à ce que le sucre soit bien dissous. Après caramélisation du sucre qui devient ainsi liquide, on va par précaution couvrir la cocotte et juste laisser une petite fente par où on va ajouter le litre d'eau. بعد ما داب لينا السكر وتكرمل ولا كي بحال هكا سائل، غادي احتياطيا باش ما يطيرش علينا هذا الكراميل نغطيو الكوكوط ونخليو غير واحد الفتحه صغيره اللي غنزيدو منها الماء باش ما يطيرش علينا السائل. On ajoute le litre d'eau en faisant attention. نزيدو لترة الماء شويه بشويه، نردي البال. نتسناو حتى تهمل الكراميل ميبقاش فقاعات تطير. On attend jusqu'à ce que le mélange se calme par précaution. Et puis on ajoute le citron coupé en 4, l'orange coupé en 4, la bourse qui va aromatiser le miel et le sucre en lingots. ومن بعد نزيدو الحامض مقطع، حامضه مقطعه على 4، ليمونه مقطعه على 4، الكموسه اللي تتحتوي على العناصر اللي غادي تنسم لينا العسل، ونزيدو طوب تاع السكر. نزيدو غير بشويه بشويه السكر. Ajoutez peu à peu le sucre parce que le mélange est bouillant. الكموسة et les agrumes والليمون والحامض والكموسة et la bourse. من بعد سدو على الكوكوط وتسناو ربع ساعة بعد الصفار، ومنين تطفيو على الكوكوط خليو الكوكوط حتى تهمل عاد حلوه. Après fermez la cocotte et attendre un quart d'heure après le sifflement et ne pas ouvrir avant refroidissement. بعد ما طاب العسل نحيدو الكموسه ونحيدو الحامض والليمون اللي حنا طيبناه فيهم. Après cuisson du miel, on enlève la bourse et les morceaux d'agrumes. ومن بعد نزيدو العسل اللي قلنا مزيان، الزهر
المسكة الحرة. Et après, on ajoute la gomme arabique. Le verre d'eau de fleurs d'oranger. Et le bon miel. Et on met le tout sur le feu jusqu'à épaississement souhaité. ونرجعو كلشي فوق النار حتى نحصلو على واحد العسل عاقد على حسب اللي حبينا. نزيدو قسمين تاع الطياب باش نعرفو العسل وجد. تنهزو شويه كي بحال هكا ونحطوه على شي رخامه بارده. On ajoute 10 minutes de cuisson et après, pour savoir si le miel est prêt, on prend un peu et on le pose sur un marbre froid. Le miel, en refroidissant, il est épais. Le miel, en refroidissant, il est épais. هاد الحالة راه وجد لينا. منين برد لينا على الرخامه راه وجد. غادي نطفيو عليه ونخليوه حتى يبرد ونديروه في القريعات تاعنا. On éteint, on le laisse refroidir et après on le met dans des bocaux. بالاعشاب المنسمه هو وجد بعد ما برد. تنديروه شي قريعات من الاحسن تكون تاع الدجاج تحتفظوا به. تستعمل جميع الحلويات اللي تدخل فيها العسل بما فيها الشباكيه. Le miel aux herbes aromatiques est à présent prêt. On le met dans des bocaux en verre, bien sûr après refroidissement, et on l'utilise pour les gâteaux au miel comme شباكية.